ተመልከትና ኣብዚ ሓለፈ ሰሙን ምስ ኣይተ ያሲን ኣሕመድ ብዓጋይ ዝነበረና ቀዳማይ ክፋል ምክትታልኩም ይፍለጥ ሕዚ ድማ ካልኣይ ክፋል ሒዝናልኩም ተመሊስና ኣለና ሰናይ ምክትታል ክኾነልኩም ይምነ ኣብዚ ሕዚ እዋን ብዙሓት ዓድታት ብሂብካ ምቕባል ወደብ ዘይነበረን እሞ ተጠቀምቲ እናኾና እየን ዝርከባ ብዲፕሎማሲ ብሂብካ ምቕባል ብዝተፈላለዩ ሂብካ ምቕባል ዝበሃሉ ምስ ናይ ባሕሪ ተተሓዝቲ ሕግታት ኣሎ ምስኡ ተጠቀምቲ እናኾና እየን ዝርከባ ኣብዚ ቀረባ እዋን እውን ናይ ጣልያን ሃንጋርን እናልዕልና ናይ ነዊሕ እዋን ተጠቃሚ ዘይኮነ ፀኒሓ ምስ ጣልያን ብዝገበረቶ ናይ ሂብካ ምቕባል ፖሊሲ ተጠቃሚት እያ ኮይና ኣለና እተን ገረባውትና ኸ ካብዚ ኩነታት እዚ ልምዲ ወሲደን ኢትዮጵያ እውን ካብዚ ልምዲ ወሲዳ ምስ ጎረቤታ ዘለዋ ተስማዕሚዓ ብሂብካ ምቕባል መርህ ንምጥቃም ጎረባውትና ካብዚ እንታይ ክወስዳ እንታይ ልምዲ ክወስዳ ክኽእል ኣለወን ኢልና ንሓስብ ብፍላይ ከዓ ተን ዓንቀፍቲ እየን እንብለን ጎረባውትና ጽبق لها يعني كابزي بزح تمرتي كوز داخل يعني بزح لمدي تمرتي نسو لماني أبزع عالم حجس زع عالم زي بمتحبار أبني حبارا ورابحة متحباري تمركسو زي خيزة اللي مالتي سلازي بزحات أبنت له تي لمعاتا دو إيتوبيا زي بزلون حدا إيتوبيا حجي تي لمعاتا زلون كابي مبزحتو كاب ناي كالوت هاجر إنسبريشن كالوت هاجرات كميجرن تعويتن ناي حبرا وربحة تبو تمكرو إكسبيرينس اللون سلزي خمسة دقائق كايز نحجي ناي مونجو لأني هنغاريان دعم حكم أبنتي بس كالون أب أفريقيا أوشتون أبنت اللون حجي قدك استغينا أب مونجو إثيوبيان نيجيريا ناي أير منجد ناي إثيوبيا أير منجد صبوا متحبر نيرو حجي كم تعنا زنبكم مالتي نيجيريا بزحنا الجنزب إثيوبيا تخاف لنا إثيوبيا أير منجد مالتي متحبر سلزني برا لكن تجمعات سلزني برا نيجيريا انتهى سمعت ترخيبه إثيوبيا كاب لاغوس كاب نيجيريا وانا ختمة أير منجد بررا نخد كملو ناي لوجيستيك متحبر تفتحه ناي قد نخون نيجيريا اتي جنزب اتي عدا زلو لإثيوبيا نخد خفلو دحر خفلو دي زخوينو كالم التحبار بخالق بصبو حتى حاسبة فتحمو مالتي سلازي حجي إيماجن نا إثيوبيا أير منقد كاب دي سابا خونان نيجيريا خيلا كاو نيجيريا نبكالها هاجر تخيل كاب نيجيريا كاو تبقيسا نبكالها هاجر تخيل إذا حجي نبعلو زي انتهي مالتي زي innovation solution بتعمي معبل سلطن تاشمي التحاسبة نايم التحاب حبراوي رابحة مركز لذي إثيوبيا تنقرن هاجرات بقرن أفريقيا زلوا كابزي بزح كمارا يخيلين حادون زن هاجرات حجي كم تسجمات انكفات زخونا زلان إثيوبيا نخالق انتهي خي أبعدنس انتهي انجرن انتهي تعويتن كندر إذا حزبك حتى له حتى بحزبك قرب له انت عينك لمعة تجاريه أنا قلت ما بزحت أنت إثيوبيا كم كم تسجم إثيوبيا كم زي تبلتسج تسجمات كم انكفات كوينن زكاة هذا ستاوي ميليتاراوي يكون بقطبة يكون بدبلوماسي يكون زجبرا زلوا نبعلن أي وش تفش لزلوني ناي بعلن لمعت بوليس تتهلون جن ناي لمعت بروجرام تتهلون مزصبو متأثر مس إثيوبيا مس كالوت جراوتن متأثر مس جبران يرن جن ناي وشتي فيش لزلو أبناي ديمقراساوي أبناي سبعوي مثل أبناي قطباوي شجرات سجمة سلزلو كم أو ناي إثيوبيا لمعت عنكفات كوينن نمنتاي نبال حجي ستورون أبكرنا أفريقيا تورونت أبكرنا أفريقيا تورونت حجي كم حدا جزء يونس ساموراي حدا كزارو سميعي إلو كم أبنت الزارو نرو نحن بتجرايس ناي تورونت جقلنا تسي أخلنا انتهي متسئلنا زين هاجرات زيادة الحجس ناي تورونت جقلنا أبي إريتريا انتهي متسئل يتقوم دلوا بحر خيط قوم دلوا ولا تيلنا خد من أي تكمل زلون أي تكمل زلون حج عن منقسنا إريترياس مس شاينا رخكب غيرو بريزيدنت إسياس ناب شاينا خيدو ناب راشا خيدو ناب بزحت هاجرات عرب خيدو
ናብ ምዕራባውያን ምስ ጥልያን ከይዱ ስለዚ እሞ እንታይ ንፅበይ ነርና ማለት እዩ ህዝቢ ኤርትራ እንታይ ይፅበይ ነይሩ ድሕሪ ስኻ ምስ ቻይና ምስ ራሽያ ምስ ጥልያ ምስ ካልኦ ሃገራት ምስ ኢትዮጵያ ፅቡቅ ርክክብ እንድሕ ትገብር ኮንካ ብቀዳምነት እቲ ኣብ ባሕሪ ናይ ኤርትሪያ ቀይሕ ባሕሪ 1200 ኪሎ ሜትርስ እንታይ ተጠቂማትሉ ኣነ ኣብዚ ኣብነት ክብል ኣብ ናይ ቱሪዝም ድሕቲ መፂናስ ኣነ በቲ ዝፈልጦ ዘንበብክዎ ኣብ ኤርትርያ 133 ደሴት ኣለዋ ዘን ደሴት እዚኣተን ሰብ ረጊፅዎን ኣይፈልጥን ወላ ኤርትራውያን ኣይረኣይዎን ወላ ካልኦት ሕጂ ኣነ ብል 10 ካብ 100 ካብ ህዝቢ ናይ ኢትዮጵያ ቱሪዝም ናብ ኤርትራ ተትገብር ፅቡቅ ርክክብ ተትሉ በዞም 10 ካብ 100 ኢማጅን 10 ካብ 100 ካብ ህዝቢ ናይ ኢትዮጵያ 10 ሚልዮን ኣብ ዓመት ቱሪዝም ክመፀካ ይኽእል እዩ ካብዚ ናይ ቱሪዝም ብዙሓት ሃገራት ንፈልጥ ግብፂ ይኹን ብዙሓት ሃገራት ብናይ ቱሪዝም ኢኮኖሚ ብናይ ቱሪዝም ኢንከም ይምዕብል ኣለዋ ስለዚ ኣብ ኤርትራ ናይ ቱሪዝም ዓብይ ናይ ቱሪዝም ፖቴንሻል ኣለዎ ግን ኣይተጠቐመትሉን ንምንታይ ካብ ቻይና ኢንቨስትመንት ዘይመፅእ እቲ ትእስር መንጎ ቻይና ኤርትራ ዘለስ እንታይ ዓይነት ናይ ልምዓት ኣብ ልምዓት ዶ ተተርጊሙ ኣብ ናይ ልምዓት ፕሮግራም ዶ ተተርጊሙ ኣብ ናይ ቁጠባዊ ልምዓታዊ ፕሮግራም ተተርጊሙ እየተደገመን ምስ ራሽያ ብዙሓት ሃገራት ምስ ምዕራባውያን ከምኡውን ምስ ናይ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ስለዚ እዘን ሃገራት እዚኣ ብፍላይ ኤርትርያ እቲ ፀጋታት ዘሎ እቲ ፖቴንሻል ናይ ልምዓት ዘሎ እቲ ቀይሕ ባሕሪ ዘሎ ናይ ቱሪዝም ከም ናይ ቱሪዝም ኣብነት ይበካ ግለፎ ናይ ካልእ ኣብ ናይ ቱሪዝምስ ኤርትርያ ምስ ገራውታ እንታይ ትእስስር ገይራ እዚ ሕጂ ንባዕሉ ዓብይ ፀገም የርእየካ ማለት እዩ ፍሽለት ስለ ዘሎ ኣብ ውሽጢ ፍሽለት ስለ ዘሎ እዚ ፍሽለት እዚ ንዕኡ መሸፈኒ ንዕኡ ሽፋን ምስ ንኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ልምዓት እንቅፋት ኮንካ ስለዚ እቲ እስር ዘሎ ኣብ ሃገራታት ኣብ ቀና ኣፍሪቃ ምስ ካልእ ሃገራታት እንታይ ዓይነት ለውጢ እንታይ ዓይነት ናይ ልምዓታዊ ለውጢ ደገይሩ ኣይገበረን ንምንታይ እዩ ዘይገበረኸ ስለዚ እዚ ትእስስር እዚ እንድሕር ኣብ ልምዓታዊ እንድሕር ፕሮግራም እዚ ተርጊሙ ትርጉም ይብሉን ንምንታይ ህዝቢ እንታይ ይደሊ ህዝቢ ኤርትራ ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ኣብ ቀና ኣፍሪቃ ዘሊ እንታይ ይደሊ ናይ ሓበራዊ ልምዓት ናይ ሓበር ብዙሓት ኣሎ ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ናይ ቀና ኣፍሪቃ መዓዝ ኢና ንሕና ኩለናስ ከም ሓደ ፓስፖርት ይህልወና መዓዝ እዚ ወደባት እዚ ፍሪ ክኸውን ሰብ ክንቀሳቀስ ከም ድላዩ ክነግድ ናይ ትምህርቲ ይኹን ናይ ቁጠባ ይኹን ናይ ተፈላለዩ ምንቅስቃስ ልምዓት ዘምፅእ ንኩለን ናይ ዘባዊ ልምዓት ዝፈጥር መዓዝ እዩ ኢሉ ሕልሚ ኣሎ ህዝቢ ቀና ኣፍሪቃ ሓንቲ ኮንፌደሬሽን ኮይኑ ኩለን ዘን ሃገራት ናይ በዓል ላዕላውነት ተኸቢሩ ግን ከም ኮንፌደሬሽን ንምንታይ ቀና ኣፍሪቃ ከም ኖርዲክ ካንትሪስ ከም ስካንዲናቪያንስ ካንትሪ ዘይኸውን ኣብነት ስለዚ ኣብዚ ፀገማ ስለ ዘሎ ኣነ እንታይ ይብል ኩሉ ግዜ ህዝቢ ናይ ቀና ኣፍሪቃ ክሓትት ኣለዎ እቲ ልምዓት እዚ እቲ ለውጢ ድማኒ ብውሽጢ ዝመፅእ ናይ ዝኾነ ሓደ ሃገር ካብ ውሽጢ ክመፅእ ኣለዎ ንፈልጥ ኢና ሕጂ ኣብ ኢትዮጵያ ዝለውጢ እዚ ካብ ውሽጢ መፅዩ ድሕሪ 4-5 ዓመት ምንቅስቃስ ሰላማዊ ምንቅስቃስ ህዝቢ ኢትዮጵያ ተዓዊቱ ማለት እዩ ነቲ ናይ ኢህደግ መንግስቲ ንዕኡ ሪፎርም ከም ዝገብር ኣገዲድዎ እዚ ለውጢ እዚ ኣብ ኢትዮጵያ መፅዩ ናይ ህዝቢ ኢትዮጵያ ድልየት ዲማንድ ስለ ዝነበረ እዩ ስለዚ ኣብ ዝኾነት ሃገር ቀና ኣፍሪቃ እውን ሕጂ እቲ ህዝቢ ናይዘን ሃገራት ኣብ ቀና ኣፍሪቃ ዘለዋ ንሱ ለውጢ ከምፅእ ዝኽእል ኢትዮጵያ ድማኒ ምስዘን ኩለን ሃገራት ናይ ፅቡቅ ዝምድና እዩ ዘለዋ እምበር ናይ ሽግር ምስቲ ስርዓታት እምበር ንሕና ሕጂ ኣብ መንጎ ሕጂ ኢትዮጵያን ኤርትራን ናይ ምስ ህዝቢ ኤርትራን ኢትዮጵያን ኣሕዋት ኢና ምስ ኤርትራ ዘራኽበናስ ብቋንቋ ብባህሊ ብሃይማኖታዊ ዓፋር ኣብ ኤርትራ ኣለዉ ዓፋር ኣብ ኢትዮጵያ ኣለዉ ትግርኛ ተዛረብቲ ኤርትራ ኣለዉ ኣብ ኢትዮጵያ እውን ትግርኛ ተዛረብቲ ትግራይ ኣለዉ ኩናም ኣለዉ ኣጎ ኣለዉ ኩሎም ኣለዉ ስለዚ እዚ እንታይ ይርእየካ ኣሎ ማለት እዩ ዓሳውርታ ሳሁ ተዛረብቲ ትግርኛ ኣብ ኢትዮጵያ ኣለዉ ኣብ ኤርትራ ኣለዉ ስለዚ
بناي بهلاوي بناي بهراوي بناي متأثر ناي بناي مصب متأثر مس حزب إريتريان حزب إثيوبيان حدا شجر زلو شجر أبناي منجسنا إريتريا بوليسي مس جراوت هاجرا ترى مس إثيوبيا خوان سلازم شجر أمونجو سرعتها يزلون أمونجو حزب إثيوبيان حزب إريتريان يلن مالت سلازم خبيث تبقيس على انت يبل نحنا زي أبنت عبي أبنت خمس تقص كايو كاوخ نمهر لنا وبهومي وحجين إثيوبيا تحدش بوليسي ناي زباو متأسر تختلو زلا عبي رابحة عبي عوت دا مزقبي زخي زلو كم اون دقف بناي أفريكان حبرت بناي يو إن ብዙሓት ሃገራት ናይ ዓለም ሓይልታት ናይ ዘባዊ ሓይልታት ደገፍ ዓብይ ደገፍ ንኢትዮጵያ ኣሪኦም ማለት እዩ ምናልባት ኣይተ ያሲን ኣሕመድ ዘን ዓድታት እዚአን ኢትዮጵያ ናይዚ ኣካል ኮይና ተጠቃሚት ወደብቲ ኮይና ኣብ ኢኮኖሚ እውን ልህሎ ፅልዋ ብጣዕሚ ዓብይ ናይ ኢኮኖሚ ምልዕዓል ምንቕቃሕ ክህለ እዩ እቲ ህዝቢ እታ ውሽጢ ናይ ዘን ዓንቀፍቲ ዝኾነ ዓድታት እቲ ህዝቢ ባዕሉ ለውጥታት እውን ይደሊ እዩ ህዝቢ ለውጢ ይደሊ እዩ ብፍላይ ከዓ ከምዚ ዓይነት ሎክድ ዝኾና ዓድታት ለውጢ ይደሊ እዩ ናይ ኢኮኖሚ ምዕባለ ይደሊ እዩ ከም ትልበልዎ እውን ናይ ቱሪዝም ፍሰት እውን ክህሊ ይድለ እዩ ብዙሓት 133 ዝኣክል ደሴት ሰብ ረጊፅዎን ለይፈልጥ ማለት ናይ ውሽጣዊ ኢኮኖሚ ካፍልፍሎ ልኽእል ዓቕሚ የለን ማለት ኢና እቲ ህዝቢ እዚ ከመይ ቃልስ ክኽእል ኣለዎ ኢልና ንሓስብ ናይዚ ውህደት እዚ ተጠቃሚ ንክኸውን ፅቡቅ ሕቶ ኣነ ብል ህዝቢ እዚ ሓደ ነገር ኣይገድን ካብ ሓደስ ናፃ ሓደ ነገር ናይ ታሪካዊ ትርክት ካብኡ ናፃ ክኸውን ኣለዎ ንሱ ድማ እቲ ናይ ኤሲፎቢያ ሕጂ ኩሉ ግዜ እዚ ህዝቢ እዚ ብላት ገለ ህዝብታት ገለ ሃገራት ኣብዚ ቀርኒ ኣፍሪቃ ዘለዋ ናይ ብናቶ ስርዓቱ በዘን ናይ ተፈላለየ ስርዓት ኣብ ሕማቕ ኣረኣያ ፕሮፓጋንዳ ኣብ ኢትዮጵያ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ኣለዎ ከም ኣብነት ክብቲ ኮይኑ እዚ ናይ ኤሲፎቢያ ንበል ሕጂ ኣብ ኢትዮጵያ ዝሓለፈ መንግስታት ጨኮንቲ መንግስታት ነይሮም ስርዓታት ነይሮም ስለዚ ንዓና ብዙሕ ነገር ስግኣታት ብዙሕ ክራይም ብዙሕ ገበን ገይሮም እዮም ኢሉ ከም ሓደ ኣብነት ይጠቕሶ ማለት እዩ ብፍላይ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎ ሶማልን ኢትዮጵያን ግን ህዝቢ ኤርትራ ሓደ ነገር ክርስዕ ይብሉን ሓደ ነገር ክዝክር ኣለዎ ንሱ እንታይ እዩ መን እዩ ነዞም ገበናዊ ስርዓታት ኣብ ኢትዮጵያ ዘጥፍኦም ካብ ስልጣን ዘውረዶም ህዝቢ ኢትዮጵያ እዩ ስለዚ ናይ ዝሓለፈ ታሪክ ኣምፂኻ ከምዚ ዝሓለፈ ስርዓታት ኣብ ኢትዮጵያ ገበን ገይሮም እዮም ኣብ ግዜ ኩናት ኣብ ግዜ ጦርነት ናይ ዝሓለፈ ታሪክ ሕሉፍ ታሪክ ንሕና ዘየለናዮ እዚ ንሕና ኣብዚ ዝሓድሽ ጀነሬሽን ኣብ ኢትዮጵያ ዘሎስ ህዝብን መንግስትን ሓላፍነት ክወስድ ኣይኽእልን ናቱ ሓላፍነት ይኮነን ናይ ዝሓለፈ ስርዓታት ዘይፍትሓዊ ስርዓታት ኣብ ኢትዮጵያ ነበረ ኣብ ግዜ መሳፍንቲ ኣብ ግዜ ዲክቴተርሽፕ ኣብ ግዜ ኮሙኒስት ነበረ ስርዓታት ዘን ስርዓታት እዚኣተን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ገበን ዝገበርኦም ይበዝሕ ይዓቢ ካብ ምስ ገራውቲ ዝገበርኦ ማለት እዩ ዘን ስርዓታት እዚ ታሪካዊ ትርኽ ኣምፂኻ ኢትዮጵያ እኮ ከምዚኣ ኢትዮጵያ እኮ ወረርቲ እዮም ኢትዮጵያ ወራሪት እያ ስርዓት ኢትዮጵያ ህዝቢ ኤርትራ ኣብ መንጎ ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ኤርትራን ፀለመ ፅልኢ ምፍጣር እዚ ነዘን ክልተ ህዝቢ ኣህዛብ ኣይጠቅምን እዩ ስለዚ እንታይ ኢና ኣብዚ ኩለና ከም ህዝቢ ክሓስብ ኣለዎ እዚ ናይ ሕሉፍ ታሪክ ክኸውን ኣለዎ እዞም መሳፍንቲ ሓይልታት ገበን ዝገበሩ ብኢትዮጵያ ስርዓታት ድማ ናይ ኢትዮጵያ ስርዓታት ጠፊኦም ህዝቢ ኢትዮጵያ እዩ ዘጥፍኦም ድማ ህዝቢ ኢትዮጵያ እዩ ኣውሪድዎም ካብ ስርዓት ዘልገሶም ዲሞክራሲ ዘመፀ ህዝቢ ኢትዮጵያ እዩ ሕጂ ካብ ኢትዮጵያ ሕጂ ብናይ ዲሞክራሲያዊ ልምዓት ብናይ ቁጠባዊ ብጣዕሚ ዓብይ ናይ ቀርኒ ኣፍሪቃ መራሒ ሃገር እያ ኮይና ብኩሉ ደረጃ ሕጂ ህዝቢ ኤርትራ ነዚ ናይ ሕጂ ግዜ ህዝቢ ድልየት ናይ መንግስቲ ኢትዮጵያን ናይ ህዝቢ ድልየት ክሪኦ ኣለዎ እምበር ናይ ሕሉፍ ታሪክ ከምዚ ገይሮምና ጠይብ ንበል ዘን ስርዓታት ኣብ ኢትዮጵያ ነበረ መን ድዩ ካብ ስልጣን ኣልጊስዎን መን ድዩ ካብ ስልጣን ኣባሪርዎን
من يزلوطي بإثيوبيا مصير حزب إثيوبيا عندي حزب إثيوبيا عبي واقع خفيلو مسوءات خفيلو نديمقراسي نخمص سلازي حجون أبزن هاجرات زياتن إتي ناي زحلفة كونات أب مونغو سرعات ناي زحلفة سرعات ناي إثيوبيا كم أون أب مونغو زحلفة سرعات ناي إرتريا نبرة إذن كم حلف تاريخ كنري لنا أبز حجين حدش معرف كفيتنا ناي سلام ناي فقري ناي متحبر ناي زباو متأسر كنفتر لنا نقبلنا توقع حاجة أب أوروبا انتهي ترخيبه أب جرمن نفلتين أبز كلاي عالم وقع ناي حلف أب جزي هتلر نازيزم جرمن جرمن شعوب تسرعت ناي جرمن تزقبر جبناتات أب أوروبا دحري سرع ناي نازل دحري ناي وقع ناي عالم ناي هتلر مستسعر مالتي دحريو نهزب جرمن እቲ ጽቡቕ ፍቕሪ ጽቡቕ ርክክብ ነበሩ ምስ ሕዋት ኤውሮፓውያን ተመሊሱ ህዝቢ ኤውሮፓውያን ንጀርመን እውን ሓቂፉ ንስኻትኩም እውን ንሕና ሕዋትና ኢኹም ስርዓት ናይ ጀርመን እዩ ንሱ ዘይፍትሓዊ ገበናዊ ነይሩ እምበር ህዝቢ ጀርመን ግን ናይ ኤውሮፓውያን ሕዋት እዩ ምስ ፈረንሳ ምስ ዓዲ እንግሊዝ ምስ ፖላንድ ምስ ኩሎም ጀርመን ሕጅብ የላ ናይ ህዝቢ ናይ ኤውሮፓ ናይ ጀርመን ስርዓት ከም ስርዓት ታሪኻ ሕሉፍ ታሪክ ርእይዎ ንህዝቢ ጀርመን ግን ከም ጀርመን ዝምዕብል ከም ጀርመን ሰላም ዝደሊ የለን ኣብ ኤውሮፓ ሕጂ ምስ ኩሎም ሕዋቶም ናይ ጀርመን ኢኮኖሚ ናይ ጀርመን ቁጠባ ምስ ኤውሮፓ ተኣሳሰረ እዩ ንምንታይ ህዝቢ ናይ ኤውሮፓ ናይቶም ካልኦት ሃገራት ኣረኣእዮም ስርዓት ናይ ጀርመን ዲክታተራዊ ስርዓት ነበረ ናይ ናዚ ነበረ ፈልዮም ህዝቢ ጀርመን ግን ሕዋቶም እዮም ሓደ ገበናዊ ስርዓት መፀካ ከለኮ እቲ ህዝቢ ንባዕሉ እዩ ከም ቪክቲም ዝኸውን ብቐንዲ ዋጋ ዝኸፍልኮ እቲ ህዝቢ ናይዚ ሓደ ሃገር ህዝቢ ገበናዊ ስርዓት ህዝባ እዩ ዓብይ ዋጋ ዝኸፍል ማለት እዩ ስለዚ ጀርመን ድሕሪ ኤውሮፓ ጀርመን ናይ ኤውሮፓ ሕብረት መራሒት እያ ዓባይ ሃገር ጀርመን ብኢኮኖሚ ተመፂና بناي سلام تمتسينا بناي متأسات تمتسينا عبي جدي زلاو أوروباي عبي جدي زلاو بناي عالم إيكونومي سلازي نمنتاي الرأي زي أمونغو إثيوبيان إريتريان زي الله كابس تبجسنا أنا بال تلوتي خم دول كايا كاوشت سلازمتس تهزبي التحاسبو تغير له سرعة ناي حلف تاريخ ناي حلف تاريخ أو تركت السوق ديفو بناي حجي حدش تاريخ بناي حداش بلصقنا إثيوبيا نع آخري قالوا إتو بوتنشال زلون نحواتنا إريتريوان لإثيوبيا كم عبي هاجر كم عبي عداقة خري والله إريتريوان أما تاي سلام مسترخبة لوت مسترخبة إريتريا إريتريوان نخنقدو أب إثيوبيا 220 مليون حزب زحازة عداقة هاجر عداقة هاجري إذا عبي بوتنشالي كم أون إثيوبيان أريتريا خيرهم إنفستمنت قبرو كم تزور ناي توريزم بس إذا ناي توريزم كم حدا أبنتي كان بزح نجر أمونغو إريتريا إثيوبيا منقص درجة بحزب درجة بزح لوت اللي معك خون إذا جن دحر لوت التاريخي بيقول ناي ديمقراسي حيلتات ناي ديمقراسي ديليت حيلتات زلوا ودبات يكون أوشتي أوصائي حزبي إريترياون ناي سلام دلايو مس حواتو مس قراوتو خنبر حزبي إريتريا صعرنيا حزبي سلام زدلي حزبي إريتريا كاون لعلي واغا زخفلن السلام يلن نناصنت إريتريا ناص ختوصيلو تقاليسو دمفسيسو تبيلو كندي ولد قالس تخايده اما جرسو إريتريا ناص خوينا دحر ناص جن تناتو حلمي تناتو قمت تناتو فيجن جن بالصقت إريتريا لمعاوتاوي إريتريا مسقراو تصبق زلوا ناتو تمنيتو انتهي مرخيبو دحري ناصنتنا إريترياس حزب إريتريا أي تربحن حزب إريتريا أي بسلام كنبر يخالن تتصقاتات زلو بإريترياون كتقوموا اللي يخالن ምናልባት ኣይተ ያሲን ኣሕመድ ብዓጋይ ኣብዚ
ناي قدم منستر غونيت عدت وين خنال علنا قدم منستر دكتور أبي أحمد أو زوان ناب السودان قيدهم أفتو وانا أتقام مخونتات تمثلونا مقادشو خيدم أمونغو إثيوبيا سوماليا لولو ركب ناتما حيشة لخير الخونتات زولنا بحفشة إثيوبيا أتقام تخونتات خوينا نغنوتي عدتات هو كلمات هو خونتاتن أمونغو إثيوبيا سوماليا لولو حزي أو يركب خمي أمل قل صبا إثيوبيا خان زخابياوي وحدة متحوار ناوغر كانت تم زولو حفشة وسرحتي خمي أمل قم خنول ما حدا خلت حتى وسيانا خنزازمنا ኢትዮጵያ ከም ዝበልካዮ ኣብዚ ኩናት ናይ ሱዳን ዘሎ ንሕና እውን ኣሕዋትና ሱዳን ብሰላም ንምነየሎም ንምንታይ ሱዳናውያን ከም ህዝቢ ከም መንግስቲ ዓብይ ኣስተዋፅኦ ዝገበሩ እዮም ንህዝቢ ቀርኒ ኣፍሪቃ ንምንታይ ኣብ ግዜ ጦርነት ኣብ ግዜ ኩናት ቅድሚ ናይ መንግስቱ ስርዓት ከይወደቐ ከሎ ህዝቢ ኢትዮጵያ መጀመርታ ሃገር ተሰደደሉ ሱዳን እዩ ህዝቢ ኤርትሪያ መጀመርታ ሃገር ተሰደደሉ ሱዳን እዩ ሶማሊ ይኹን ኩሉ ስለዚ ሱዳን ሓቋፊት ናይ ቀርኒ ኣፍሪቃ ህዝቢ ስደተኛ እያ ከም ሱዳን ዝሓቆፈት ንስደተኛ ተቐበለት ብፅቡቅ መንግስትን ህዝብን የለን ስለዚ ኢትዮጵያ ካብ ዝተበጊሳ ከምኡ እውን ኣብ መንጎ ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ሱዳን ብዙሕ ነገር ብዶብ ይኹን ብናይ መሶብ ይኹን ብናይ ጉርብትና ይኹን ፅቡቅ ምትእሳር ስለ ዘለዋ ካብ ዝተበጊሱ ዶክተር ኣብይ ኣሕመድ ክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ነበር ሱዳን ኣብ ግዜ ኩናት ኣብ ግዜ ጦርነት ናብ ቦር ሱዳን ዒደት ዝገበረ ማለት እዩ እዚ እንታይ ርኤካ ኣነ ኢትዮጵያ መንግስቲ ኣብ ጎኒ ሱዳን ከም ዘላ ሰላም ንኸውን ቅድሚኡ እውን ኢትዮጵያ ዓብይ ግደ ከም ዓብይ ግደ ተፃዊታ እያ ኣብ ናይ ኣብ መንጎ ሰላም ክርከብ ብፍላይ ናይ ስርዓት ዝሓለፈ ስርዓት ምስ ወደቐ ሱዳን ማለት እዩ ስለዚ ፍሉጥ እዩ ናይ ኢትዮጵያ ግደስ ኣብ ናይ ዲፕሎማሳዊ ምንቅስቃስ ዓብይ ግደ ብጣዕሚ ድማ ሱዳናውያን ዘኽብርዎ ናይ ሱዳን ናይ ኢትዮጵያ ዓብይ ግደ ከም ዘሎ ከም ሃገር ከም መንግስቲ ናብ ቦር ሱዳን ምኻዱ ድሕሪ ቦር ሱዳን እቲ ምስ አልቡርሃን ምስ ተራኸቡ ማለት እዩ ናይ ኣየር መንገዲ ናይ ኢትዮጵያ ካብ ኣዲስ ኣበባ ናብ ቦር ሱዳን ኣብ ግዜ ጦርነት ኣብ ግዜ እዚ ንባዕሉ ዓብይ ነገር እዩ ንምንታይ ህዝቢ ደገፍ ንህዝቢ ናይ ሱዳን ማለት እዩ ኣብዚ ናይ ሓለፈ ናይ ኣፍሪካ ሕብረት ድማ ኣኼባ ኢትዮጵያ ድማኒ ተሳቲፋ ማለት እዩ ብ15 ሚልዮን ዶላር ደገፍ ንሰብኣዊ መሰል ናይ እዞም ኣብ ኩናት ተጎዳእቲ ተጎደኡ ንዓኣቶም ሓገዝ ድማኒ ኣብ ናይ ኣፍሪካ ሕብረት ተገበረ ከምኡውን ኣረብ ኢማራት 200 ሚልዮን ዶላር ከምኡውን ኢትዮጵያ ከምኡውን ካልኦት ሃገራት ተሳቲፈን ማለት እዩ ስለዚ እዚ ናይ ዓብይ ምሕዝነት ዘሎ ዝምድና ዘሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ናይ ሱዳን እዚ ንባዕሉ እዚ ሓደ ውፅኢት ናይ ኢትዮጵያ ዲፕሎማሲ ፖሊሲ ማለት እዩ ከምኡ እውን ምስ ሶማል ትገብሮ ዘሎ መንጎ ኢትዮጵያን ሶማልን እዚ ንባዕሉ ሕጂ ኣነ ክብለካ ሕጂ ብሽወደን ብዙሓት ዕሩክቲ ኣለዉ ሶማሊይን ደቂ ሶማል ማለት እዩ ናይ ሶማል ዲያስፖራ ዘለው ድሕሪ ሰላም እዚ ሽምግልና ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልን ቱርኪ ዝገበረቶ ሶማልያውያን ብጣዕሚ ተሓጊሶም ደስተኦም ይገልፁ ኣለው እዚ ነገር እዚ ብሰላም ብስምምዕ ሕጂ ኣብ ውሽጢ 4 ወርሒ ናይ መጨረስታ ስምምዕ ናይ ፋይናል ኣግሪመንት ንክበፅሑ ስጋብ ኣብ ጁን ዓብይ ትፅቢት ዓብይ ተስፋ ኣሎ ካብ ህዝቢ ሶማል ካብ ህዝቢ ኢትዮጵያ ስለዚ እዚ ናይ ዘባዊ ምትእሳር ናይ ኢትዮጵያ ፖለቲክ ዓብይ ዓወት የርኢ ኣሎ ዓብይ ደገፍ ብህዝቢ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ከምኡ እውን ብናይ ሓይልታት ኣብ ዓለም ዘሎ ስለዚ ኣነ ናይ ምትእሳር ኣብ መንጎ ኢትዮጵያን ምስ ቀርኒ ኣፍሪቃ ትገብሮ ዘላ እዚ ንባዕሉ ከምኡ እውን ምስ ሳውት ሱዳን ሕጂ እውን ኣብ ዝሓለፈ ሰሙን ፅቡቅ ምትእሳር ኣሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ ሳውት ሱዳን ማለት እዩ ብሓፂሩ ኣነ እንታይ ክብል ደሊ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ብልፅግና ፕሮግራም ዘባዊ እዩ ጥራይ ሃገራዊ ኣይኮነን እዚ ድማኒ ናቱ ውፅኢት ድማኒ ሶማል ትማሊ ምስ ግብፂ ምስ ኤርትርያ ኮይና ኣንፃር ኢትዮጵያ ንጦርነት ንትፈጥር ትፅዕር ነበረት
حجي أنا سلام يزواج أنا مس إثيوبيا إلى سلام مس إثيوبيا ختفرم كلا زين بعلم تاي أنا بزي طعمي إن حواتنا سوماليين كنقدم يدل مالتي منجستن هزبن منجستن أي سومال إتو قربتنا مونغو إثيوبيان أب سومال زلو إتي حبرا ورابحة زلو نعو بقدام النتيبو مالتي نمنتاي سومال ناي كابشح كيلومتر نلعلي دوب اللو مس إثيوبيا مالتي سلازي إزي أنا حبرا ورابحة سلازلو ناي حبرا وتسأتاوي قطباوي بهلاوي كل نجر حبرا أبر حبرا ورابحة سلتو مركزة سومال بتعم يبزين إحنا يعني كنقدم بتعمي نادانا عبي ناداين منتاي اتي ني حبرا وراحوا ترديهم مس اثيوبيا صبو محزنة صبو زمدنا صبو قروتنا اذا لينا نبر نحنا ازي مس كالئ هاجرات مو بمريت بدوب زي الراخبة ببحر زي الراخبة نعاءة متسينس نساتن ناي سومال حيليتك خونا ازي تخكل ايكونا مس قراو بتخا سلام تزي جركا مس كالئ سلام تقبل يتخدمها ስለዚህ أنا يبل እቲ ናይ ዞባ ምትእስር መንግስቲ ኢትዮጵያ ዝኽተሎ ዘሎ ብጣዕሚ ዓብይ ዓወት ከምኡ እውን ደገፍ ብህዝቢ ኣሎ ብህዝቢ ኢትዮጵያ ዓብይ ደገፍ ኣለዎ ከምኡ እውን ደገፍ ብኣህዛብ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ኣብ ሚድል ኢስት ኢቨን ኣብዚ ናይ ጎልፍ ስቴት ኣብ ጎልፍ ስቴት ሕጂ ንኢትዮጵያ ከም ዓባይ ሃገር ናይ ልምዓት ፖቴንሻል ኣብ ጎልፍ ስቴት ዘለው መብዛሕቶም ኣብ ኢትዮጵያ ኢንቨስትመንት ንክገብሩ ይፅዕሩ ኣለዉ ብዙሓት እውን ሃገራት ኢንቨስትመንት ኣለዎን ግን كم أحزاب كم درجت ون كم أكلات كم كتبة أو درجت كم ناي بزنس كامباني أب ميدل إيست زلوا أب جولف ستيت زلوا أب إثيوبيا خندي إنفستمنت يكايدو له مالت نريو لنا ميديا انت خمس زقبر زلوا مالتي معلتي سلازي إتي ناي متأثر زباوي عبي رابحة خمس زلوا إيزر له مالتي أيتي ياسين من الساعات وين خير الناس لا استوسنا حتى كالعلم بريزيدنت ترامب او اروان اي اس او صوماليا الشباب ون عقمهم الناس يقيد كم زلن او زي ون نايتي هاجر مكلكيانا حيل اير او زي تقعات كفصم تزاز من حلالفهم يفلتي اثيوبيا او زي حالف اوانات علي معسكر الشباب قعات فصم الله ازي زوباوي سلام ممصا وي خا اثيوبيا نتي زوباو صدتا وحساب مغبار ዘለዎ ጠቐሜታን ናይቲ ዞባ ረጉዕ ንክኸውን ትገብሮ ለሎ ምንቅስቃስ እንታይ ልመስል ልብል ሕፅር ኣቢሎም እንትን ይበልን እሞ ክንዛዝም ኢና وهم زول قوي إثيوبيا حجيكو بناي عالم درجة بناي حيلتات ناي عالم في الله بناي أمريكا كم بناي إيو عبي قدي خمزلوا بناي تساتاو محلاو كم أون بناي أفريقيا حبرت أبزناي أميسو مئتاوا إثيوبيا إذن بعلو زين تاي حدا تشبط وتسيت مالتي يعني إثيوبيا عبي قدي خمزلوا دقفون كم زلوا أب تفاعل هاجرات بناي زوباوي بناي عالماوي درجة سلازي إذا حجي زكاي زلو ناي الشباب يكون كأن أفريقيا كأن محجي سومال بين درجة بين أخوانا زنجر شجرات راي سجاتات نسومال نرو حجي جن إذا ناي شباب جن سجات كأن أفريقيا زوباوي سجاتات سلسفتر إحنا يقدر ونزن منجستات هاجرات أب كأن أفريقيا زلوا مس حبرة أفريقيا كم أون مس ناي عالم حاليات كم أمريكا كم يوروبيان يونيون مس كالوت هاجرات بحسب ناي تسأتاو متحبر ناي قدني وأبزي إثيوبيا عبي درجة عبي قدي نخل تصاوت عبي عدة سلزلوا دقفون اللوا መወዳእታ ላልዕሎ ጉዳይ ኢትዮጵያ ብሄራዊ ጥቕማን ንምሕላው ብዙሓት ምንቅስቃሳት እናፈፀመት እያ ትርከብ ዋና ናይ ሕዚ ብሄራዊ ጥቕሚ ተባሂሉ ኣብ ቅድሚት ዝቕመጥ ናይ ጉዳይ ተጠቃምነት ባሕሪ ወይ ከዓ ወደብ እዩ ኣብዚ ተሓድሽ ወለዶ ተኸገብር ኣለዎ ከመይ ኣብ መንግስቱ ኣብ ጎኒ መንግስቲ ኮይኑ እንታይ ክሕግዝ ኣለዎ ከመይ ከካሳኽዖ ክኽእል ኣለዎ ልብል ብሓውሲ መልእኽቲ ገይሮም የመሓላልፍ ለይና ሕቶታት የወዲዐ أبزي حجي زحادش جنريشن أب إثيوبيا زلو بتعمي انتايخ بالدلي دارقاع عدل جنريشن عدل ولد ينمنتاي زنا أفدق بحري نا إثيوبيا نا كندي ولد صعري
ناي كندا جنريشن صعري أبزح جديد زلنا أبزح جي حد جنريشن أبتكبر يوعل اللي مالتي سلازي حزب إثيوبيا أبغون منجس إثيوبيا خينو إزي ناي تاريخا وسحتة تجبر ناي أبدج بحر إثيوبيا زي مركبة نعو حج منجس إثيوبيا إذا استقاقل سلازلو ناي أبدج رح بحر كتركب إثيوبيا سلاز سعر زلو سلازي حزبنا إثيوبيا أبغون منجس تخينو كلنا إحنا إثيوبيا عدنت فطيرنا أبغون المنجسنا إثيوبيا قوينا إزي ناي بهراوي تقبي ناي إثيوبيا بهراوي تقبي سلازوخنا أبز في اللي كلوا ناي بلنا أبكالي ناي كالو وداي ناي بوليتيكاوي في اللي كلوا ناي خيلي كمي كون إثيوبيا كمي تفاعلي أجندات ديسكاشن تفاعل رؤيته كلوا ناي خيلي إزي نورمال إزي بهراوي جن إزي لمودي جن أبناي بهراوي طقم جن كم زناي حداسة قد حادنت كلنا إثيوبيان حزب منقسن حدا خوينا تعودنا أبنتي ناي حداسة قد بس دحركن من تاي تعودنا تيلنا منقسن حزب أبي إثيوبيا حدا سلازخنا حادنت سلاز فترة ناي كل في اللي نقول نقديفنا ناي وشت أوي خوينو بالذات بديالوج يعني مسفتح غيرنا جن أفتناي بهراوي أفتناي ناشنال انترست جن أو في اللي يبلنا أو حدينا لأنه منجستي يخيد مجلس مالتي منجستنا إثيوبيا بهزبي تمريض يزمت بهزبي يزورد من مخاب سلطان حجي كابس تبقيس أنا هزبنا إثيوبيا في اللايز جنريشن زي عدوا الجنريشن سلازوخنا ناي جدا أو قلنا منجستو خينو كلنا حدنتنا كم تنا حداسة قد بحدنتنا نعلم زرعنا يو حجون أو قلنا منجسنا إثيوبيا خلنا إزي بزعبا ناي بهراوي ناي إثيوبيا بهراوي تقمي ناي إثيوبيا ناشنال انترست ناي إثيوبيا لا ونت أي مسمري كلنا أبزي حدنتنا حاد خوينا دمتنا نعلم كنسمع لنا أو قلنا منجسنا نكون لنا ادخالي في اللي زلنا ناي وشتنا نقبره ناي انترناشنال أجندة خون يقولون ناي وشتي زي اسم معزلو بزيته انسو بزيته يتفتح قد أفتنا بيهراوي قد كلنا خنسامع لنا قومي وانت معبلات هاقرات حجي سلطنا زبلصقا اتي ناي بيهراوي ناي لألاونت ناي ناشنال انترست أو اسم مع كونسنسس سلزفت رأيهم سلزي أنا هزبيني إثيوبيا كم تحجي جقننت كم تحجي ناي دبلوماسي طورنت زقبرنا بناي ميديا طورنت كلنا منقس إثيوبيان حزب إثيوبيان حادو خوينو نعلم زئمنا حجون إثيوبياوان كلنا وشتي أو وسعي لنا أو قن منقسنا إثيوبيا خوينا أبناي بهراوي أبناي بهراوي تقمي ناشنال انترست كلنا هذا دمتي هذا إيدكم كنا لنا يغني الله أيت ياسين أحمد بريزيدنت بابليك دبلوماسي إثيوبياويان أو سويدن بطعمي مساتي حسابيهم مع العلوم لي بفلاي أب قداي دبلوماسي أو قداي جيوبوليتيكا زواوي جيوبوليتيكا حفشاوي معبالتات زواو معبالتات سفح تنتانا بمهاوز فلطو أيت ياسين نزهاوني سفح مبرهم بطعمي لامس يغني الله خبر حوي ورز نايزو عد الذهب كان يغني الله طعم يغني الله تملكتنا من السايت ياسين أحمد بعجايز نورنا غاز أن حيت خلق فان نزي استخاطات لكم يمثل أو أصل سومن أبي ندب هاي بخالة رأسه قدياتن بخالة عجايشن كسان من لسكم سلام